أمان دي لله مريت سلام دي زبا يا بيري مسكر أملاح مسانا خب كونه مني تزك أو منا ولد على زيادة أملاح زحزة أمونغو ولا تزي سبقة أكرو مودعت أوجن سبق مودعت هاي سبق إلهم كمر قدر سمعكم الله هجز خوانا أنت خوانا أبت مجدنا مودعت هاي سبق إلهم هاي قارسكم إلى الحق عم يعرف شو مونت رومي إسرائيل شو مونت ثم نعم لحظة كروه ومخفات تسويه كله نسناي كم زلقوا فهم كله يدله حماقه صبغه شالنجتاتو زقوم فكا فترو كل نجر تأخيبو سناب حدا ما قدو حج نسناي كايل زقوبرك زيابيري آمين سلز امنت اللهنا زيابيري بس امنت اللهنا بزيابير بعوض كودانا امنت اللهنا بزيابير أبيت نزل علم كنبر امنت اللهنا زيابير مسودو كنكبر أبغي تطرح حبينو أتصوعنا امنت علنا أتأمنت كا تسفاز حزلت يا تسفاق آخر تهاري وهالنس ولو أي تحفرن يايو مالتنا أملاخ تتصبي خايو عمتك ورد دايم نابل كاخد كاس زيابير قفع أملاخ أي كونن يحواتي حنت زي أنا فلت سلازا أيندكم صينا نقصل كم تزيابير زدريو مالتيو زقصل سبكا أمود أتا يبتسحي أو عوت يبتسحي the only مخنيات أو عوت يبتسح كابتنا إكزيابير زدليو أبهوتك يهون أب كله خم هزبن كم محبرن كتقارت كله خطرح كتودق كله هيكونا كم نودق أمو على أملاق مولو بزودق زمل أسواتي أب النتيب النازل زيابير كم زتس جن فلت أتزيب قارت جن يبتسح زقرمو that's the difference لذا أين قارس أين التحلل እግዚአብሔር ረዳኢዩ መወዳእቱ እግዚአብሔር ሰናይ ክገብሮዩ ክወግሕ ከሎ ትኾኾብ ጽባሕ ክመጽ እግዚአብሔር አምላክ ይመስገን ስም እግዚአብሔር ይባረክ ክብርን ሆይታ ይሆን ባርካት ሒዝናዮ ዘለና ክንቀጽል በቀዳማይ እንታይ ኢና ኢልናታ ጽማቓ በቁርብ ቃላት ገይረ ክገልጻ መተሓሓዝም እንትኾነና حواري بطرسن توم كلتهم مسكو حواري سنبرو توم دقنا غدا خلتيهم ابتكرن ملوات نيسوس كريستوس كريو هلو بغرما خبري تغليصلو مالت لك كمتنا እግዚአብሔር ክብሪ አብገጽ ኢየሱስ ክርስቶስ ካ ዲቫይን ዝሆነ መለኮታው ዝሆነ ክብሪ በደገ ተፊሪኦሞ በዓል ሉቃስ እትወንጌላው ተቆሶ ከለው ክሳዕ ዝብልዎ አይፈልጥን ነበር በዓል ጴጥሮስሞ እትዛረቦ ዝነበረስ نعخان إلياس نمسيه زب زداس تنسرح له خزارب كلش زبلوس أيفلتني نيرو كسع زبلوم كوينو لقاس مالتي انتا يسي تخبرنا يجزي أبهر مستقلت أس دو كبلوم أيكلي مالتي نا يجزي أبهر هلونا البرسن نا يجزي أبهر أبهوتنا خمت كله بزح شاو تايكون الزبلنا زقرمكم تي experience يجزي أبهر بزقلت ألنا خنري أخلنا هو يكون كبرنا እግዚአብሔር كمت كله بفلايت الشكاينا glories بلو أبولي كيلان أب حج أبانا أوشت لبنا حدير الله ناي منفس قدس كبر يقول تبفولي person نا እግዚአብሔር هلون أب هيوتنا أب تأجل قلتنا نكركب كله وعوع زي كنا زبلكاسي كم تروح مشغول ولا فيزيكالي قبلك أبرح كاس دو كبلك ونايك إلني صق كتمل تمرس قلو جيزي لسنا እግዚአብሔር ክብሪ ምስተራኸቦም ተለፊኦም በግንባሮም ይብለና ሐዋርያ ጴጥሮስ ግን ተዛሪቡ ዝብለውን አይፈልጥን ነሩ ተሰርሕ ደዳሲሉ ማለት እዚ አምላኻው ዝኾነ ምግሃድ ርኢና ኣለና ኢሉ ሐዋርያ ጴጥሮስ አብጣላይ ጴጥሮስ አብዛ ዘንባ ዘለኹ ምዕራፍ ማለት ንክርስቶስ በተአምላኽነቱ ርኢናዮ ካብዚ ዝዓቢ የለን ኢሉ ማለት ብዛዕባቲ حقنتن سلطاننا قال እግዚአብሔር كزارب كله اما كلتهم موغاس حسوت ممهرانن حسوت نبياتن ስለዝነበሩ نعوم እና መጎተነቶም مغاسون እና ነገሮምን نحنا زرعنايو
ازيو እግዚአብሔር ሲ ተገሊጽልና አብገጽ ኢየሱስ ክርስቶስ ዲቫይን ሆነ ነገር ሪኢና ኢና ይሉ አጥقداው ምዕራፍ ቁጥር 10 حتى ግን እንታይሉ ዘረብ ምጽልዐ አዝዩ ዝጸልዐ ቃል ትንቢት ካለና ግን ካብት ዝራአና የኳ ኢየሱስ ክርስቶስ በግህሎ በአምላክነቱ ኳ ተገሊጽልና ኸለሲ ካብኡ ዝጸንዕ ቃል ትንቢት ንስልማ ቃል እግዚአብሔር ከአ አሎና ይሉ ማለት ስለዚህ ለተዝራአይዎ ኳነት ትርኢት ነተዘገርም ትርኢት ኳ ዝራአይዎ በቲ ትንቢት አቡሊ ኪዳን ተጻፈ ቃል እግዚአብሔር እዩ ተሰሚሩ ወይ ድማ ሙሱስ ለስተሳማዕ ክንቀበሎ ኺልና እንበር ባዕል ሐዋርያ ጴጥሮስ እኳ ክርስቶስ ተገሊጽልና በተአምላክነቱ ጥራህ እንተ ዝብሉ ምስክርና ቃል እግዚአብሔር ዘይብሎ እንተ ዝኸውንሲ አይምተቀበልናዮ እንኔ ስለዚህ did you see the difference እቲ ስልጣን አበይ ኸይድ ከምዘሎ ባዕሉ እግዚአብሔር ይነተ ቃል አምላክ በመንፈሱ ገይሩ አጽይፍዎ እንተኾነ ግን እቲ ስልጣን ንሕና ክንሪኦ ከም መቋጻጸሪ ወይ ከም ጌጅ ገይርና ክንሪኦስ ግባአና ተዋህበና እዚ ጽሑፍ ቃል አምላክ እዚ ስለዚህ አዚ ጸንዐ ቃል ትንቢት ካለና ቅብል ከሎ አወዳዲሩ ምስቲ ዝነበሮ እዩ ማለት እዩ ዝሓለፈ ዝራአና እዩ ሎሚ ካብ አቐፂልና ክንሪኢና ካብ ቁጥር 10 ተውትሽዓተ ዘላ ማለት እዩ አዝዩ ዝጸንዐ ቃል ትንቢት ከአ አሎና ምድሪ ክሳዕ ዝወግሕ ኮኸብ ጽባሕውን ኣብ ልብኹም ክሳዕ ዝወፅእ ኣብቲ ስፍራ ጸልማት ከም ዘብርህ መብራህቲ ጌርኩም እንተ ኣስተብሃልኩምሉ ሰናይ ትገብሩ ኣለኹም እግዚአብሔር ናይዛ ምድሪ እዚኣ ገዛእ ምዃኑ ንፈልጥ ኢና እዛ ዓለም ሕጂ ትኸዶ ዘላ ከዓ ካብ ትጅምር ካብ ትፍጠር ጀሚራ ትጓዓዞ ዘላ ዓለም በተመጋቢነት ወይ ከዓ ኢኮኖሚ ናይ ቃል አምላክ ካብኡ ኸይወፀት እያ ትኸይድ ዘላ ክሳብ ሕጂ ክሳዕ መወዳእታ ክርስቶስ ክሳዕ ዝመጽእ ማለት ኣብ ህይወት ደቂ ሰባት ይኹን ኣብ ሃገራት ይኹን ኣብ ነገስታት ይኹን ኣብ ድኻታት ሃገራት ዝበሃላ እንተኾና ሳልሳይ ዓለም ዝበሃላ እንተኾና ቀዳማይ ዓለም ዝበሃላ ኣዝየን ሲቪላይዝድ ዝኾና ብቴክኖሎጂ ዝሕጂ እዋን እኳ እንተኾና በቲ ኢኮኖሚ ናይ ቃል እግዚአብሔር ብኡ ሰሚረን እንዳ ዝኸዳ ዘለዋ ንዘስተውዕሎለት ቃል እግዚአብሔር ድማ ኣትኪሩ ንዝሪኦስ ቃል እግዚአብሔር ይፍጸም ኣሎ ኣብ ሃገራት ቃል እግዚአብሔር ኣብ ህዝብታት ይፍጸም ኣሎ እናበለ ክከታተለሉ ዝኽእል መምርሒ ቃል እግዚአብሔር ኣለዎ እግዚአብሔር ሂብዎ ኣሎ ብኡ ኻዩ ዝኸይድ ዘሎ ስለዚ ሰርፕራይዝ ዝበሃል ኣብ እግዚአብሔር የለን ንዓና ዝገርመና እምበር እግዚአብሔር ሲ እቲ መወዳእታሲ ኣብቲ መጀመርታ እዩ ዝፈልጦ ይብለና ቃል እግዚአብሔር ስለዚ ማዕረፍ እንደይት ናይ እግዚአብሔር ቃል ስልጣን ሒዙ ኣብ ገጽ ምድሪ እውን ከም ዘሎ ክርዳኣና ይግባእ ዘበናን ንፈልጠሉ ህልውናናን ንፈልጠሉ ብቃል እግዚአብሔር ጥራሕ እዩ ኣብቲ ቃል እግዚአብሔር ተጻሒፉ ዘሎ ብዛዕባ ህዝብታት እውን እንተኾነ ወላ ብዛዕባ ሃገርና ኤርትራ እውን እንተኾነ እንተፈትሽናዮ ዝረኸብናሉ ምዕራፋት ኣሎ ስለዚህ እንታይ ይኽብለኩም ዝደልየ ዝደቐቐት ወላ ዝዓበየት ትበሃል ሃገር ወላ ህዝብታት ወላ ኣብ ውልቂ እግዚአብሔር ጨጉሪ ርእስና ካብ ቁፅረን ዝፈልጥ ኣምላኽ ዝደቐቐን ዝፈረየን ዘበለስ በቲ ምቁፅፃር ናቱ ጥራሕ እዩ ዝኸይድ ስም እግዚአብሔር ዝተባረኸ ይኹን ስለዚ ዘበና ንፈልጠሉ ቃል እግዚአብሔር ከም ዝኾነ እውን ኣርጊፅና ንፈልጥ ኢና ኣብ ቀዳማይ ዜና መዋዕል ምዕራፍ 12 ቁጥሪ 32 እንተዳእሪኢና ብዛዕባ በቲ ቃል እግዚአብሔር እቲ ኩነታቶም ክፈልጡ እግዚአብሔር ዝገለጸሎም ነገድ ካብ እስራኤል ነይሮም ነገድ ኤሳኮር ዝበሃሉ ከምዚ ይብል ኣብቲ ቁፅሪ 32 ካብ ደቂ ኢሳኮር ከዓ እስራኤል እንታይ ክገብር ከም ዝግብኦ ክፈልጡ ምስትውዓል ዘበናት ዘለዎም 200 ዋናታቶም ኣብ ትሕቲ ትእዛዞም ድማ ኩሎም ኣሕዋቶም ምሳታቶም እስራኤል እንታይ ክገብር ከም ዘለዎ ከም ዝግብኦ ክፈልጡ ምስትውዓል ዘበናት ዝነበሮም እዞም ነገድ እዚኦም ሲ ዘበኖም ኣብቲ ግዜቲ እስራኤል እንታይ ክገብር እንታይ ዓይነት ስጉምቲ ክወስድ ከም ዝነበሮ ዝተረድኦም ሰባት እዮም ነይሮም ብምንታይ እንተዳእልኩም ኣብ ተቕድሚኡ ዘሎ ቁፅሪ ኣብ ቁፅሪ 23 ኣብታ ምዕራፍ እንተዳኣ ኸይድና ከምዚ ይብል
اتوم كم تقال እግዚአብሔር نتا መንግስት ሳኦል ናቁ ምን ተخملسوا ናብ ዳዊት ማለት እዩ ናብ ዳዊት ናብ ሔብሮን ዝመጹ ንውግእ ተሰለፉት ዋጋቲ ቁጽሮም እዚ ይብለና ስለዚህ ከምቲ ቃል እግዚአብሔር ነታ መንግስት ሳኦል ቃል እግዚአብሔር ቅድም ዝኾነ ተግባራት ምድር ዝካየድ ኦሬዲ ተዘሪብሎ ስለዚህ በተቃል እግዚአብሔር ገሪዩ ኣብቲ ህይወት ሰባት ዝኸውን እታ መንግስት ሳኦል ክትልወጥ ከም ዝነበራ ዳዊት ዝነግሰሉ ዘመን ልክዕ ከም ዝኣኸለሞ ናብ ዳዊት ዝነበረ ሰፈር ካብ ከተማ ወፃኢ ሔብሮን ዝበሃል ቦታ ከካብ ነገዱ ኣሽሓት ዝኾኑ መንእሰያት ተሰሊፎም ከካብ ነገዱ ይኾኑ ከም ዝነበሩ እዞም ደቂ ይሳኮር ዝበሃሉ ከዓ እቲ ዘመን ልክዕ ንጉስ ዳዊት ዝልወጠሉ ናብ ዳዊት እታ ንግስነት እትምለሰሉ ዘመን ከምቲ ቃል እግዚአብሔር ዝነግሮ ኣቢሎም ስለዝፈለጡስ ናብቲ ዳዊት ዝነበሮ ኣኽራናት ሔብሮን ዝበሃል ናብኡ ኮይዶም ንኸንግስዎ ኩሎም እቶም ነገራት እስራኤል ማለት ዘበሮም በቲ ቃል እግዚአብሔር ከለልይዎ ኽኢሎም ኢየሱስ ክርስቶስ ባዕሉም ብዛዕባ ከም ዝኽዛረብ ከሎ ኣብ ሉቃስ ምዕራፍ 12 ካብ 54 ክሳብ 56 ዘሎ ኩለና ንፈልጦ ቃል ከምዚ ዝብል ተጻሒፉሉ ነቶም ህዝቢ ድማ በሎም ደበና ካብ ምዕራብ ክዳባሎ ከሎ ምስሪኤኹም ሽዑ ዝናብ ክዘንብ እዩ ትብሉ ኢኹም ከምኡ ከዓ ይኸውን ንፋስ ደቡብ ክነፍስ ምስሪኤኹም እውን ሃሩር ክኸውን እዩ ትብሉ ከምኡ ድማ ይኸውን ኣቱም ጉቡዛት ምምርማር ገጽ ሰማይን ምድርን ትፈልጡ ከመይ ደኣ ነዚ ዘበን እዝስ ዘይትምርምርዎ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ነቲ ክርስቶስ ኢየሱስ መጺሉ ዝነበረ ዘበን እቲ ናይ ቅድሚ ግለድነት ክርስቶስ ዝበሃል ዕለት ምስ ሓለፈ ልክዕ ካብኡ እዩ ዜሮ ኢሉ ጀሚሩ ዓለም እውን ወላት ሴኩላር ዓለም ከም ኢለ እያ ትቆፅር እታ ኢየሱስ ክርስቶስ መጺላ ዝነበረ ዘበን ግን ከለልይዋ እቲ መሲሕ ከም ዝመጸስ ክፈልጥዋ ኣይከኣሉን እቶም ፈሪሳውያን ይኹኑ እቶም ንኢየሱስ ዝቃወሞ ዝነበሩ ሰደቃውያን ኩሎም ኣንጻሩ ዝተላዕሉ ማለት እዩ እቲ መሲሕ ከም ዝመጸኩም ንድሕነትኩም ንዓኹም ኢሉ ንቤት እስራኤል ከም ዝመጸሲ ክትምርምሩ ኣይከኣልኩም ናይ ዓለም ነገር ትምርምሩ ኢኹም ኣስትሮኖሚ ኣስትሮ እዚ ናይ ዌዘር ስታይ ዝገብርዎ ሽዑኡ ግዜ ትሒዞም ይፈልጡ ከም ዝነበሩ ቃል ኣምላኽ ይነግረና ዝናብ መዓስ ከም ዝመጽእ በትንፋስ እናመጠኑ ይርእይዎ ብደቡብ ዲቡ ምዕራብ ምስ መጽእ ሃሩር መዓስ ከም ዝመጽእ እናመጠኑ ይርእይዎ ነይሮም የእምሮኦም የስርሕዎ ነይሮም ማለት ካልኩሌት ይገብሩ ነይሮም እቲ እምሮ ምስ ቃል እግዚአብሔር ክምርምር ብመሰረቱ መርሚሩስ እግዚአብሔር እንታይ ይብለና ኣሎ ኣብዚ ዘመን እዚ እግዚአብሔር እንታይ ይደልሎ ኣብዚ ዘመን እዚ ሓሳብ ኣምላኽ ከመይ ኣቢልና ኢና ንፈልጥ ስለዚህ ተሰማዕና ስለዚህ ወዓየና ወይ ስለዚህ ሰማዕና ሊናስ ወይስ እቲ ዘይሓልፍ ቃል እግዚአብሔር ኢልዎ ኣሎሞ ክንምርምሮ ከለና ብደገፍ መንፈስ ቅዱስ እዚ ይዝብል ዘሎ ኢልና ኢና ንለል ማለት እዩ ስለዚህ ነዛ ዘመን እዚ ኣነ ዛመጽላ ዘለኹ ተለልይዋ ይቃልኩም ኢልዎ ሓሳቡን ተሓትዎ ከለዉ ደቂ መዛሙርቲ ኻሲ ሓፂቦም ኣይበልዑን እዮም ጾምካ ኣይጾሙን እዮም ንሕና ደቂ መዛሙርቲ ዮሃንስ መጥምቕ ግን ከምዝን ከምቲ ንገብር ስለምንታይ ኢሎሞ ንሱ ከዓ ኣረጊት ሓርብሲ ሓድሽ ወይኒ ከኣትዎ ይክእል እንተኣተወሲ ክፈስስ ኢልዎ እቲ ሓድሽ ሓርቢ ግን ሓድሽ ወይኒ እቲ ሓድሽ ወይኒስ ኣብ ሓድሽ ኣሕርብቲ ትእትውዎ እሞ ክልቲኡ ከዓ ይእርነብ ኢልዎ ማለት ኣተሓሳስባኹም ኣረጊት እዩ ዘሎ ኣነ ከም ዝመጻእኩም ሞ እቲ ትጸምዎን ትጽልይዎን ዝነበርኩምሲ ንዓይ ንምምጻእ ከም ዝነበረስ እቲ ግዜ ክተስተውዕልዎ ኣይከኣልኩምን ኢልዎም ጎይታ ኢየሱስ ብቓል እግዚአብሔር ኢና ዘበና ንፈልጥን ኩሉ ብቓል እግዚአብሔር እዩ ዝከናወን ዝገርመኩም ኣብ ቃል ኣምላኽ ኣትኪርካ ከምቲ ዝብለካ ብቅድስና ይኹን ብኣካይዳ ንኩሉ ነገር ይኹን بمنفساونت إلنا نترجمه نحناون انتخنا سيف إذا نجزيابير مليس كاد أتقربون به أي ترحقانها اسم نجزيابير أملاك بار كابتقال أملاك زت أن عسيله كله أقول له كنت اللي خمزل لنا أب نجزيابير تتصحيف لنا كنت اللي خلنا خا بمنفس قدس نجزيابير كنا نبغى كنمرمرن كمزل لنا نجزيابير يزارب الناي سلازم كابتقال نجزيابير تبقى سنا نبزنا تكن كيد كلنا تدخل زخنا ممرحي غريب زغبرنا فينس زلوو كينوت كاب حساب املاح سيف زغبرنا ابتمرت سحتتن ابزيل زيابير زيد اليو اكسبيرينس كن كيد
زيف قدلنا قريد كوين زحزلنا قال እግዚአብሔር راح very very safe اسم እግዚአብሔር አምላክ ይባላል لذي كنقصلن تدافينا تقدم عايز تمهرنا يو ازي صنع قال تنبيت قالنا مدرق ساع زوجح كخوب صباحون ابلبهم ساع زوص زبلو اتعيزنا إنا expose ناغور كيز خيد زلهو مستي زحلفه زرانا يا مالت اتخوب صباح يلو زلون يسوع كريستوس مخانو نفلت نخون جن قال املاح كان تقصلوا لنا نسو مخانو ابزهلكم عراف اسران 4 قصر 10 توشو حتى اوصو زهلكو معراف اسران 4 قصر 10 توشو حتى كم زيبل رؤيو اللهو حج دا ايكونن اتمتو اللهو غناخ قربا ايكونن كابيا كوكب يوص كاب اسرائيل كا بتر منغستي تتنس نسان مسافنتي مؤاب توقعم نخلم دقم عغرغرتي تيچفلقم يلو اذ قال زي تنبيتيو تزريبو ابزهر قامولي كدان مالتيو اتس تزارو سباي كا قبت زغرمكم بلعام زبحال ناي تنقلنا منفس نبر سباي بلعام ببالغ زبحال نغس مؤاب تقصيرو ويكا هاير تغيرو لاسرائيل رغملي اليو تزريبلو اب ادغ تصعينو خير كله كله تاريخ مفلدينا كتنقليلو قال اسماء كزاربيلو مس جمره اب افو كن منفس እግዚአብሔር اب العلي مس ورده اتمرغمنا بركه تغيرو كبل كله زم حزب زيومسي املاح زبارهم يممو كمي غير خرجمو ميلو already اتبوتا تتحيزيو ببركه ناي مرغم زخون بوتا يبلون እግዚአብሔር እንታይ ከም ዝኸውን አቀድሞ በህይወትካ ስለዝፈልጥ በረከት ይስልህ ኣብ ህይወት ከም ሰጋጸመት ፕሮብለም አይኮነን ፈትሕ ልዝመጽ እግዚአብሔር እቲ ፕሮብለም ከም ዝመጽ እኳ ኣብ ትሕቲ ቁጽጽር ይሞ already ሓጹር ገይርልካሎስ እግዚአብሔር አምላክ ይመስገን ስለዚህ ለቤት እስራኤል እግዚአብሔር ከሕልዎም ከሎ ወጽ ከሎ ካብ ኢጅፕት ዝሁሉ መከራ ከጋጥሞ ከሎ በሐለዋ እግዚአብሔር እዩ ማለት ይሞዳታ ሰብ አይዚ ቃል መርገም ትዛረብ ተላኸስ ቃል በረከትን قال تنبيتن نايت مسيح كمص زغبو كخوب صباح بحال يسوع كريستوس اتخال اشمو مالتي تزارب كله كابو جمير يسوع كريستوس كمتنبيلو نرئ لنا مالتي ابرا يوحنس معراف 20 كتاب 16 ون كم زبلالو انا يسوع ابتن محبرات زنجر زي خمسكرلكم الى نمل اخي سديديو الله انا سرداويتن زرعون اتبروح كوخب صباح إلو بعلو ويتاه أي مسكر الله مالتي أبراون اتخوخب صباح نسبحان سلازي هوايا بيتروس بالزلو مدرغ ساع زوجح كوخب صباح هنا بلبهم كساع زوالص أبلبهم كساع زوالص أبت سفرات المات كم زبره مبرهت غيركم أنت أستبهالكم له سنايت قبر اللهم نينا أنت أستبهالكم له زلو لا تقال أملاك مالتي كساعتا متساعات يسوع كريستوس زملس مالتي هيوت كاب تجمرو غويتا خاب تقبلوا جميروسو غويتا خسع زملس مالت كخوب صباح خسع زوت وقحتا خسع زمت اب سفرات الماء استبهلكم نزقال تستوهالكم لسي سنايت غبر الله مالتي سلازي اب صلمات كم ننبر زلنا يقال እግዚአብሔር ዝነግረና ዓለም صلمات مخانا حاله ጊዜ مسكر قال املاحون زيد ليكا ጊዜ الله دارك مخانا حلب أزيا غفلتي مخانا تفرح يا حلب كاب علم مملا أزي لك سبات كاب تزد اليوم نجر مالت اتبع بيتنا يدحنت زيابير زهابنا والكوبي علم كنا من تاي كفئت مخانا كم تسلمات جرها ريب يترس تقيسوا والله كابسي أبز علم أبز تسلمات سخونت كن مبرهاتي جيرو زبرها لكم قال أملاح مخانو أبتخلوا وزبلوا كله برهان من تخونسي برهان ناي قال أملاح أبلبهم تزيهاليس أبسلمات كم تملالسو زلهم يهم كسعتا وقحتا ويقا أقصابتا كخوب صباح زمت مالك كسع يسوع كريستوس مسمت سلمات سبهال أبزي نبرلو جزيه كسع نبرلو
أبزار بزلة تخوض صباح ساعة مزتها معلتي يسوع كريستوس مالتها نسخة أتابع تخلصيان تنتقل معلت مالتها سلازنا توم أمن تخزارهم كلهم ساعتها معلت من تا بيوت أنت لهم تصدق أنت زي هاللي كا كساع جزية بس قاعد تموت مالتها سلازنا سبب أبسفرات المات كم زلهم نتكال أملاخ كتصبوا له السنة يتقبلوا صبوا لكم تقبلوا زلهم أبيوتكم لما سنة يخون المات برهان أنت أزاي بريه كلو كتكلوا هاللخا ترقصوا أي تفلتني خا بهال أزار رباخ ترقصوا زي حسب كأخذ ترقص مالتي كتكلوا زي بليه كأخذ تخيل مالتي سلازم برهان نيكال أملاخ أبتاس المات سخونة علم أنت أزاي حسكا أبنو بغات تزرق قال እግዚአብሔር أوش تخان أنت أزاي له أبس المات كم تملالس زلخا يا خا أبس المات تملالس كا ترقصوا أي تفلتن نيخا مالتي كويس إن بزعباتي مسأتنا يسوع كريستوس تقيسلنا له سلمنتاي هواريا بطرس برهتي مسأتنا يسوع كريستوس قال أي تقيس وزله كتذكروا أبتخرن ملوات تخبرنا እግዚአብሔር أبجد يسوع كريستوس كريئوا خلوا مثلي ناي مسأتو كملس كلوس እግዚአብሔር كما يلخن قويتا يسوع كريستوس كما يلخن تخبرنا تو يو أجلس جليس الله مالته زي أبتخرن ملوات بزعبا خلا أي منصو يوم رئيهم مالتي اتي كلاش تخون زل حصوت كا هاي يطرسون بزعبا مدرخ ساع زوجهن كخط صبح منصان إلو أبتقال أملخا وهاي زاربلو زلون بز مقنيات زيو أبتقال أي بيطرس معراف سلسته وصر 4 ألونا نساتهم كا تسفام تساتو دا أبيالو كابت أبوتات ناس دك أسلام عالتي كم مجمر تفترة حزو كله كم تزنا وريو زلوا كبل يوم إيو إذي أم عرف سلسة تدخل أي بيتروس قطر 4 زلوا مالتي إذي نتقال أملاخ كم هروا غلو إذا مدرس كم تزنا برايم كم مجمر يا فترة كم إيد يروح الجون ولا حنت زلوات يلا كريستوس قال أي جزء خمت يتول وزلهم زسي سواي إيو إلهم ززاربلو أبزنا ورجزي إيو هورا بيتروس نزل تقيس وزله أتي صحف صبوق جرمان ترى أنا يوم صبوق يمثلني أبكال أي بطرس معرف سلسة زله مالتي كاب بطرس شمون تنتظر أرينا يوم بزعباتنا يمتسات هارب بطرس مسكال أملا هوايدو كمجتهم كله كاب بطرس شمون تغمزيبه جناخاتهم فقراتي أبغزي أبهر حنت معلت خمشي حمده شح حمد وين كم حنت معلت مخانو إذا حنت نجر زيا أي تصوركم قويتاس كلاتهم نام نسحاق بصحنبر حدا أكو خطف زي فوتو سلازغله ما انت خاتكم يعقس اللهم كم تين قلياتهم زدون قزمسلهم نتصفوا ايلون جن ايو معلت قويتا قنا 5 خوينا خدمت يا اذا معلت قويتا سلازلو اتا مدريك سع زوجح كخط صباح ونابلهم سع زوج زبلا معلت يسوع كريستوس أفيليب معرف حدا قطر اشتغل تصحيف الله إذا أبغاكم سنة يجبرز جمرسي ساعتها معلت يسوع كريستوس كم زفت سمو زي تردي أيو الله خذ ولا هوايا أولوس مالتي سلازي معلت قويتا جنا كم سرق خوينا كتمت إياه بقى سمعت وعنا بلق حلفيو فترة سماي برس نقمكخ مدرن أب أزل لجبرتات كندد إيو دقيم زغل زفلا لغاب كونه سليو سمايات بحاو مخيقو زفلالي اللو فترة السماي كأبرس نزمكلو نتمسعات معالت أملاخ إنا تتصبيهم وون إنا أغلطفكم وون بقدس دبرتن بفرات زيابير كما يزبلو كتكون إيو زقباكم نحنا قنا كم تتصفقوا صدق زنبرلو حدش سماياتن حدش مدرن نتصبه ألنا بأنت أرو نحنا يبلالو سرع 4 سلازخا أبتم فقراتي نزي الناس تصبحهم سي بزي نورن بزي منقبن بسلام أبقدمي يختركبوا تقادلوا كم تتفقر حونا باولوس دما بتتوابط بصحف لكم نتتعقست قويتانا نمدحانكم قصروا نسو أبقلا تندبدا بيتاتو دما نزنقر ازي مالت بزعباتي هوريا بيتروس زاربال مزلو بزعبا من ساعات يسوس كريستوس مالتي نزنقر زي ولا الله كزاربال خلو أبقو نمستو على الشجر حيالو نجر الله
እቶም ደናቁርትን ዘይጽንዓትን ከምቲ ነቲ ካልእ ጽሑፋት እንጥፍኣት ርእሶም ዝጠዋዊዎ ገይሮም ይጠዋዊዎ ኣለዉ ስለዚህ ብዛዕባ ምንታይ ይዛረብኩም ዘሎ I think ሁሉ ይመስለኒ ብዛዕባ ምጽአት ኢየሱስ ክርስቶስ ክዛረብ ከሎስ እትስቶም ሓሰውቲ መምሃራን ክትርጉምዎ ከለዉ ግን ኣብ ምዕራፍ 3 ቁጥሪ 4 ርኢናዮ ኣለና ወላ ሓንቲ ነገር ለውጥ ከም ዘይህሉ ኢሎም እዮም ተዛሪቦም ሐዋርያ ጳውሎስ ፋት መታዓይተይ ኢሉ ጠቂስዎ ለሐዋርያ ጴጥሮስ ንሱ ካ ብዛዕባ ነገር ብዛዕባ ምጽአት ክዛረብ ከሎስ ንምርድኡ ዝሽግር ነገር ማለት ብዙሕ መምርማር ዘድልዮ ነገር ጽሒፍልና ኣሎ ምዝናተይሲ ይሰማማዕ እቶም ደናቁርትን ነተሰናይ ዘይደሊግና ከምትናቶም ድሌት ገይሮም ይትርጉምዎን ይጠዋዊዎን ኣሎ ናብ ጥፍኣት ገጹ ከዓ ይወስዶም ኣሎ ኢሉ ሐዋርያ ጴጥሮስ ክዛረብ ርኢልና ኣሎ ማለት እዩ ስለዚ ከምቲ ኣመዝሙራይ ተጻሒፍልና ዘሎ ቃልካን እግሬ መብራህቲ ንመገደይ ከዓ ብርሃን ኢልና ዘሎ ቃል እግዚአብሔር መብራህቲ እዩ ንዓና ይኹን ነትብ ከባቢና ዘለውን ክንሪኤሉ ንኽእል ኣብ ስፍራ ጸልማት ኢልዎ ዘሎ ቃል እቲ ቃልቲ ቃል በቃል ክትርጎም ከሎ ርስሓት ዝትርጎም እዩ ርስሓት ከዓ እዛ ጻዕዳ ዞም መዘምራን ገይሮማ ዘለዉ ሕጂ እንተ ደኣ ረሲሓሲ ከምቲ ትኽክለኛ ምርሳሕ ዝበሃል ማለት እዩ እንታይ ኣትኸውን ካብ ጻዕዳ ትጽልም ማለት እዩ ትድብን ኣትሊስት እንተ ደቢና ከዓ እንታይ ብርህቲ ይኮነት ኣይ በረህትን ከም ዝጋበነ ይሓድና ኣይ በረህን ዝብለኦም ዝሓፀባ ኣይ በረህትን ትኸውን ማለት እዩ ዘይ በረህት ምኽንያት ብርሃን ኣብ ኣየለን እቲ ጽሬት ኣብ ኣየለን ማለት እዩ ስለዚ እቲ ኣብ ስፍራ ጸልማት ኢሉ ተርጊምዎ ዘሎ ነቲ መንፈሳዊ ርስሓት ክጠቅስ ኢሉ ኣብ ዓለም ሲ ጸልማት ያይልዋ ማለት መንፈሳዊ ርስሓት እዩ እቲ ርስሓት ከዓ ልክዕ ንኣብነት እንተ ደኣ ክገልጾ ኮይነሲ ከምቲ ምናልባት ኣብ በዓል ናይሮቢ ኬንያ ከይድኩም ትፈልጡ በቲ ጎደናታት ክትሓልፍ ከለኻ ኣብቲ ጎደናታት ኣብቲ ማእኸል ከተማ ዘይኮነስ ኣብቲ ጫፍ ማይ በላታት ብዙሕ ርስሓት ዘለዎ ቸኮራ ዝበሃሉ ዝቕመጡሉ ስፍራ ኣሎ ማለት ኣብቲ እንዳጓሓፍ ኣትዮም ዝበልዑ ወላ ገለ ዝገብሩ ማለት እዩ ኣዝዩ ዝጋዓዘየ ነገር ዓይነት ማለት እዩ ስለዚ በመንፈሳዊ ዓይን ክንሪኣ ከለና ዓለም ሲ ይብላ ኣሎ ሐዋርያ ጴጥሮስ ልክዕ ከምኡ ዓይነት መንፈሳዊ ውድቀት እዩ ዘለዎ ዓለም ሲ ኣዝያ ብኽፍኣት ዝተመልአት ብርስሓት ዝተመልአት እያ ኣብዛ ብርስሓት ዝተመልአት ዓለም እምበኣር ነቲ ቃል ኣምላኽ ከም መብራህቲ ጌርኩም ሒዝኩም እንተ ኣስተባሃልኩምሉሲ ብርሃን ትረኽቡ ሰናይ ትገብሩ ኣለኹም ብዘይቲ ብርሃን ናይ ቃል ኣምላኽሲ እቲ ርስሓት ክጸሪ ኣይክእልን እዩ ስለዚ ቃል ኣምላኽ ኣብ ልቡ ዘይብሉ ሰብ ኣብ ርስሓት እዩ ዝመላለስ ማለት እዩ ቃል ኣምላኽ ኣብ ልቡ መምርሒ ዘይብሉ ሰብ ጸልማት ስለ ዝኾነት ዓለም ብሓጢኣት ኮራፕት ዝኾነት ስለ ዝኾነት ከም ዝርሪኦ ዘለና ካብ ክፉእ ናብ ክፉእ እናገለተት ትኸይድ ከም ዘላ እናረኣናዮ ስለ ዝኾነት ስለዚ ቃል እግዚኣብሔር ኣብ ልብና እንተ ደኣ ዘይሒዝናስ ብርሃን ክንረክብ ኣይንኽእልን ኢና ማለት እዩ ስለዚ ነቶም ሓሰውቲ መምሃራን ይውን መሊሱ ዝዛረቦም ዘሎ ንዕኦም እውን እንተኾነ ክተለልይዎም እትኽእሉ በቲ ብርሃን ቃል ኣምላኽ ምስ ኣብራህኩሞ እዩ መንነቶም ክትፈልጡ ሓሶት ድዮም ዝምህሩ ዘለዉ ከም ቃል ኣምላኽ ድዮም ዝምህሩ ዘለዉ ምክንያቱ እቲ ቀንዲ ሽግር ናይ ሓሶት መምሃራን ንርእሶም ጥራሕ ኣይኮነን ኣብ በደል ዝኣትው ቅድሚ እግዚኣብሔር ንህዝቢ ከዓ ለኪሞም ዝኾኑ እዮም መምህር ከዓ ኣዝዩ ኢንፍሉዌንሻል ወላ ድለዮ ኣይትድለዮ ወፂኡ ምስ ተዛረበ ጥራሕ ካብ ትሰምዑን ካብ ትሪእዎን ተጠንቀቑ ኢሉ ኣሎ ጎይታ ሓቂ ኢሎም ወላ ከይፈተኻ ስምዓዮ ትሰምዖ ይድውል ይኹሉ ግዜ ብትእዝንኻ ስለዚ ክምህር ከሎ እቲ መምህር ሓሶት እንደኣዝምህር ኮይኑስ በቲ ሓሶት ዝምህራ ዘሎ ትጠፍእ ኣለኻ ማለት ካብ ፍቓድ ኣምላኽ ትወፅእ ኣለኻ ጥዑይ ዝኾነ ህይወት ኣይህልወካ ብጌጋ ትፅዕር ሳምታይምስ ኣብ ክትፅዕሮን ኣብ ክትከዶን ዘይግባእካ ነገር ትኸይድ ምክንያቱ ከምኡ ይኮነን ተቓል እግዚኣብሔር ዝነገር ማለት እዩ ስለዚ ንዕኦም እኳ ክተለልይዎም ሲ በዚ ብርሃን ዝኾነ ቃል እግዚኣብሔር ኢኹም እትርእይዎም ኢሉ ኣብ ራእይ ዮሃንስ ምዕራፍ 2 ቁፅሪ 2 ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ ኣሎ ግብርኻን ጻዕርኻን ትዕግስተኻን ነቶም እኩያት ሰባት እውን ክትፀሮም ከም ዘይከኣልካን ነቶም ሃዋርያት ኢና ዝብሉ እሞ ዘይኮኑ ኢልዎም ተዓዚብካዮም ሲ ሓሰውቲ ኮይኖም ከም ዝረኸብካዮም እፈልጥ ኣለኹ ማለት እዩ ስለዚ ነዚ በዛ ጉዳይ እዚኣ ንኢድዎ ኣሎ ተዓዚብዎም ሲ ናይ ብሓቂ ቁንዓት ሃዋርያት ከም ዘይኮኑ ርእዮም ነፂጎሞም ማለት እዩ
ስለዚህ ነታው حسوتي هواريات ابزي بخميم على اليوم انت لكم the only way بقال እግዚአብሔር መሰረት ክምርምሮ ሆለው ሐዋርያ ማለት እንታይ ማለት ይመጀመሪያ ሐዋርያነት ናይ እግዚአብሔር ከመይገሮም የምትስልጣን ተቀቢለሞ ከመይገሮም ተአገልግሎት ተቀቢለሞ አብቃል አምላክ ሐዋርያት ተንቀንዳ ሐዋርያት ዝቦሉናስ እንታይ ነገራት አማሊኦም አለው ኩሉ ተመሊሰው አብቃል አምላክ መስፈተሽዎ حسوتي ሐዋርያት ከም ዝሆኑ على اليوم ማለት በቲ ቃል እግዚአብሔር ይመስገን እምባል አጠቃሊልና ግሪያን ተዳፈና አዚዝ ጸንዕ ቃል ትንቢት ከአሎና ምድር ክሳዕ ዝወግሕ ከኸብ ጽባሕ ወና ልብኹም ክሳዕ ዝወጽእ ኣብ ስፍራ ጸልማት ከም ዘብርህ መብራህቲ ጌርኩም እንተ አስተውሃልኩምሉ ሰናይ ትገብሩ ኣለኹ ነቲ አዚዝ ጸንዕ ቃልሲ ክሳዕ ምጽአት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ስፍራ ጸልማት ይኹም ዘለኹም እንተ አስተውሃልኩምሉ ሲ ሰናይ ትገብሩ ለኹም ህይወትኩም ከም እግዚአብሔር ዝደልዮ ተኸይድ ማለት እዩ ቁጥሪ 10 ቀጽሉ ኩሉ ጽሑፍ ትንቢት ትርጉሙ ካብ ርእሱ ከም ዘይኮነ ቅድሚ ኩሉ ዝፍለጡ ስለዚህ ክልተ ነገር ይዝዛረብ ዘሎ ማለት እዩ ኩሉ ጽሑፍ ትንቢት ትርጉሙ ካብ ርእሱ ከም ዘይኮነ ቅድሚ ኩሉ ዝፍለጡ ፕሪ ሪኩዌስት ወይ ከዓ ቅድሚ ኩነት ሓደ ነገር ከይሓስካስ ሓደ ነገር ኣይትረኽቦን ኢኻ ቅድም ዝግበር ነገር ከይገበርካስ እቲ ሓደ ነገር ኣይትገብሮን ኢኻ necessary condition ይብልዎ በእንግሊሽ ማለት بجد خجبر زلوا كتمارو زلك أي حدا كتركب تخين كمالس نابنت أبصراح نجمر كلنا بزحد بصراح مسأتونا بوحد بزحد كامبانيات مالتي هذا سلسة ورحي هون هذا شدش ورحي صيل كم بزي بنفيت نايتي كامباني زهبو مالت حميم كان تدول كم قدر لا يقول صارن كامبر أي من الألكان ناي فاكيشن جزء أيوبخان كالك تقمتها تبلو أبتسرح تسرحه أي توها بنيها أنت يبلغ مالتي prerequisite ويكا necessary condition أمره قدما خنات كتجبر زلك على جرامه أنت يوم تلاقي كيوم ويسال استورحي صقيل كاسرح ويشد استورح خون صقيل كاسرح أمون مهانك عن رئيكاس قدم زعينته الرأي يمثل كم ويبلغ مالتي بدحريو جن it necessary condition مسجبر كيوم تبنفيت كامبان وتهوز جبا تهبك مالتي لك عقل እግዚአብሔር ዝነግረና ዘለኻ ኩሉ ጽሑፍ ትንቢት ትርጉሙ ካብ ርእሱ ከም ዘይኮነ ቅድሚ ኩሉ እዚ ፍለጡ መዓል እግዚአብሔር ዘለና አራእያ ሙስዩ እቲ ህይወትና ድማ ኣብ ቅድሚ እግዚአብሔር ከም እግዚአብሔር ዝደልዮ ዝኸውን ማለት እዩ እዚ ቃል እዚ ስብሓት ካብ ኣፍ ኣምላኽ ዝወፀቃል ማለት እቲ ይኹን ክብል ከሎሲ ምድሪ ዝፈጠረ ቃል እቲ نأدم تنفس ذهب قلبي اتزرعين زي رأين انسسا يهون مسبلس زخونت قلبي is it really that's a great challenge بحق خوف انت خويدو سي كمي عينت حنقفا إلى نقبله كمي يرنا إلى بود ما تمرحنا ننقل I think أبي ودنا قلت كويني رأيمان كساخنا يفورين بق ناي بحقي إذا قال أملاخ زمن بريء إذا قال أملاخ خاب أف أملاخ زوج فتاري قال إلنا قبلبنا ساكن دينا نريو أبي وتنا ماتر يقبلي وين ما أبي وتنا لو تعلو ماني زاد قد مخول يبلا الله هواريا إتروس بزفلوت أنتاي ترجم مخابر أسوخن سيكون مالك تتصحفات سي كابتن صحافة ترجم أيكون إتعقد مخول لوز بالواز الله أما توش ثلاثة سنين حد عينك كلامنا قدم منقص أملاخ الصدق اندليو إذا قلوا ما يوصلكم مالك مجمريا كتقبروا وزقبأكم الله بدهري እግዚአብሔር ዝገብሮ ነገር አለ ማለት ነው ስለዚህ እትትርጉሙ ካብሩ እሱ ከምዘይ ኮነ ክትፈልጡ ይግባአኩም እዩ ኢልዎ እትትርጉም ተተርጊሙ ዘሎ ምግላጽ ወይ ከዓ ምቅላዕ ክኸውን ይኽእል እዩ አማሪቆስ 4:34 بزي مسلاخ آية زاربومن ندك مزامر تكنا أبينهم كله يقلصلهم نبلا يسوع كريستوس نتملك مزامر تفليو كابتن كالوت تثبتات يقلصلهم نبلا تا يقلصلهم تبل اتا ترجمو خبرس ايكون تبل ادرس حفاظنا حدا يسوع كريستوس نبينهم يقلصلهم كلهم اتلب نايتهم فريساويانن نايتهم صدقاويانن هيرودساويان ونتخونو كلهم أنصارتي እግዚአብሔር
بيسوس كريستوس جيرو خجبرز دلز نبرة تسيوم سلز نبرو أبكن بتقال إخزيابير مرميرو نسوء تمسيح مهانمو إخزيابير دم أبوي زاربهم كم زلون يوت زخنهم كان كابيسوس كريستوس يوت كم زنبرة أبكن دمستبهان بأنت أرو أمننا يسوس كريستوسن أبتقول نسوز مهرز نبرن حتى خمس جبرو بس مخنيات كا نتنا إخزيابير بركة قبلوه كم زيد ليو لبهم رئي يسوس كريستوس دما نتوم لك مزامر تطرح فليو نتزار وزن نبرة مرتي يقلت اللهم كم زنبرة ويك أي برهان لهم كم زنبرة إنا أبو صحف زني نرى مالته سلازة تتركم لك كم مجلس ويك أخم مبره تحيفوا عنه هواريا بطرس مالته أبكال صحف أبولي كنا منتدار إنايا زفترة 14 مونته حلمي حلمنا أمه زفوت حد ما يلبون بلوه يوسف دما اتمفتح ناي እግዚአብሔር دو ايكونن استحلموخ نغور نبرم اتمفتح ناي እግዚአብሔር يلو زيوم توم حلقه سنكتن توم حلقه ناي اسلفت ميسن ابتيت ما اسرتني يوسف زرخبو معناته مس حلمو نغرو خلوسي اتزفتح عليكم كل من دايو እግዚአብሔር يتزفتح حلم زفتح معناته ስለዚህ ነተቃል አምላክ ወል زجلصون زترجمون زفتحون سي بعلو እግዚአብሔር دايمبر كابروسو ايكونن يزبل زله حواريا بطرس كل ترجمو كل صحف تنبيت ترجمو كابروسو خم زي كونه قد كل زفلط قبل كله اتترجم ناي تقال املاك سي بسبب تغلص ايكون بمنتاي مغنيات قوم يد زارب زله حواريا بطرس مغنياتو انتناي كلته ነገር አለው سي መጀመሪያ ነገር ብሉይ ኪዳን زي تقلت حدش كيدان صحفات إيو حدش كيدان دما زي تقلت نايبولي كيدان صحفات إيو مغنياتو تقال أملاخ كلس فلو غيروز خيدي مالتي اتبال اختتات كله على هاريا باولوسن هاريا بيتروسن صحف ودما مقلتنا يتوانجيلات إيو بحادة سايدو خريا خلنا in fact بتزبزح وغنو اتوانجيل تنقيرنا يسوس كريستوس وعلتنا يسوس كريستوس زمهارون كله بزعبا اتمسيحنتنا يسوس كريستوس زارب يتوانجيل اتي ملختتات انت دار إنا يوخ أنتا يزبري نتوانجيل يزقلس مالتي سلازة خطرقموه خلوه ولا نتوانجيل توم هواريات كلهم كاب እግዚአብሔር ተቀብሎም يوم داز ترقموه نيرو منبر بروسا ما يكون ترقموه زنورو بأنصارو اتوم حسوت ممهران جن انتا يدبرو نيرو نتصحف تنبيت ناي بولي كيدانسي كابرؤسهم يترجمون يرام أبكني بتجزيابير ذهبهم مجلس أتوم هواريات ترجموا مقبل ناتهم زخورة ترجم يهبون يرام سلازي وهواريات بطرس ترجم صحف كله كابرؤسو أيقونن مالك كابتون صحفتو أيقونن جزيابير بزجلس اللهم يوم أتوم صحفتو يتوم هواريات كا صحيفهم مؤمن بعلم أيقونن ترجموا ما خبري مخلياتو تتسجل تايو نتقال أملاخ بعلم كم قال እግዚአብሔር زي كونس بعلم ترجمهم ناتهم حسابات يوم حدا خابتي أتراوغ ما نايك قال እግዚአብሔር نسخة زي كونكا تقول حساب أتقال أملاخ سي اتقال أملاخ حساب نابخا زوتو مالت اتقال أملاخ بقال أملاخ بعلو يقلص scripture explains scripture مالتي سلازم بقال أملاخ إنا النقلصو يزبل زلو حواريا بطرس مالتي مودعتا تاتحفتي بزي عينا تاسلطان قال أملاخ تبل مليسنا نريا زلنا أبقطر إسران حدن تنبيس سي قدسات سبات يوم بمنفس قدس تمريحهم كاب أملاخ تزارقوا ومبر كتبوا فقط سب أي مدسل سلسل تنبيت زلو زلن دقنا تقال أملاخي إذا تنبيت تصحف تقال أملاخ مالتي بمنفس قدس تمريحهم كاب أملاخ تزارقوا ومبر كتبوا فقط سب أي مدسل تمريحهم قبل كله انتهي مالتي اتا تمريحهم قبل قال ازيا اقداسيتيا اب جبر هواريات معرف عسران شو حتى نقص 15 كنريا نخلينا انتهي بالكم زلو نتا مركب منزعهم سوسلاخا نسانه نفاس تقاومو سلازي كالك سدت خيد حدنايا يلو مالتي هاري بيتروس هاري بولس تزارب كله أبتي نابروما خدلو خدلو أمليء إن مبصحهم معبل أقعد إموه ما تمركب مالتي معبل مسقط أمامك دارجا فرس إلى تمركب بملئته
مودعتا ግን ኢሉ ሐዋርያ ጳውሎስ ስድ ትኺድ ሓደግናያ ምክንያቱ መንዚዕ ወሲድዋ እትንፋስ እታ መንዚዕ ወሲድዋ ትብል በኃይል ናይ ትንፋስ ትጓዓዝ ከም ዝነበረት እዩ ሐዋርያ ጳውሎስ ዝገልጸልና ዘሎ ማለት ልክዕታ መንዚዕ ትብልን እታ ተመሪሖም ትብል ቃል ሓደ ስለዚህ መንፈስ ቅዱስ ነቶም ሐዋርያት መንዚዕ ከም ዝወሰዶም በኃይል መንፈስ ቅዱስ ተወሲዶም ሲጻፉ ከም ዝነበሩ ናቶም ኃይል ከም ዘይነበሩ እታ መርከብ ተመንዚዓ ኣብቲ ባሕሪ ክትከይድ ከላሲ ولا حنتنا تحيلي وينايتي كابتن متقواي أيدليان نيرو كاب إيدو وصايتي أو نيرا بعدي انتاي دات نفاس نبزو صدا تغير نيرا منزعي وسلوه لكعتم صحفت لما بمنفس قدس بتصحفوه خلوسي بتحيلنا إكزيابيرنا منفس قدس تمنزع عم تسعيرهم كيدهم يوم تصحفهم منبر كاب فقط سب زمت أكدتو أيقونا يوزب لنا زلو مالتي ስለዚህ እትስልጣኑ እግዚአብሔር ዝጽሐፈው ኢና ንብለለና እትስልጣን ቃል አምላኽ ሲ ክንድትጽሐፍ ይንስ ድማ ካብ አምላኽ ዝወፀ ቃል ስለዝኾነ ማለት ብዛዕባ እዚ አመወዳእታ ተዛረብ ከሎ ኣብ ዘዳግም ብዛዕባ ቃል አምላኽ ክዛረቦም ከሎ ሙሴ ከምዚሉ ጽሒፍሎ ኣብ ዘዳግም 12 ቁጥር 32 ከምዚሉ ኣሎ እዚ ዝዘኩም ዘለኹ ሁሉ ነገር كتجبروا تتنقوا أبلعليو جل أيتوسخوا كابو خاجل أيتتنكيو سلازي اتقال أملاخ كابو خنوسخ إجزاء أيدلني كابو خنا قدلك إجزاء أيدلني لك كم تزلتا لترى لك قبلامو بعد ما هيوتنا مرح إيو إجزاء زدل نقر الناس الله مالتي لازم مودعتا صحف انتاي لنا زلو تنبيت سي قدسات سبات يوم بمنفس قدس تمرحهم كاب أملاخ التزارب وانبر كتب فقط سب أي مسا تمليسنا نابتانا يقول 10 شعات تنتدارينا نعاء نخجلس ويكا نعاء كونفيرم نخجبر إلي هاوريا بيتروس تزخلو زرزير لنا زلو مالتي نسود ما أزيز سن أكال تنبيت قبل مالتي سلازة سلطان زلو أبهي وثنا مودعتا مالتي قبل علي رأيتاتنا قبل علي حلمتاتنا قبل علي تنبيتاتنا قبل علي سمعيتاتنا قبل علي زخونة يكون كن مرحلو زقبأنا ويكا إذس كاب أملاخ إنا نرجع نخل قبل بنا زرعنا يو أبقى الأملاخ مسن الرخبة راحي حلمك قد تخونه رأيك قد تخونه تنبيتك قد تخونه بتعزيز صنعك قال تبرميرو أنت أزي حليفوسي حسوتيو مالتي سيف زخونه قال أملاخ جن اتيغ النورلو زلينا كله بملؤ تتحيفلنا له እግዚአብሔር ከብሮን ዝደል ዘብሮኻ በዝቅ አለ ዝጌርና ኢና ንምርምሮ ምክንያቱ አዝዩ ዝጸንዐ አልቲሜትሊ ናይ መወጣታ ጽኑዕ ቃል እዩ ይዝብለና ዘሎ ቃል አምላኽ ዝጸንዐ ኣብ ሰማያት ጸኒዕሎ ይልና ኣሎ ማለት ፍጹም ዘይናቃነቕ ማለት እዩ ካብ ኣብ አምላኽ ዝወፀ ቃል ስለ ዝኾነ እቲ ጽንዓቱ ልክዕ ከምቲ እግዚአብሔር እዩ ማለት እዩ ሕጂ ሕቶ ገሊኡ ይመጽእ ማለት እዩ እግዚአብሔር ዲት ስልጣን ዘለዎ ኣብ ቃል አምላኽ ወይስ ቃል አምላኽ ኣብ እግዚአብሔር ስልጣን ዘለዎ ዝብል ሕቶ ክመጽእ ይኽእል ብዙሕ ግዜ ክንፈላለዩ ይንኽእልና ኣይፈላለን ድማ እዩ እንታይ ማለት እዩ تقال سلا زي تفلتوا وبقول سلا إكس controversy زبحال الله controversy كمل يخلي يلوم ذم سوا مالتي جن قال أملاخ كنجرنا خلنا إذا قال أملاخ كاب أملاخ زوج سي إتنتاينك قال أملاخ حزيو زوج سلا زماننا تجزئ بهرن من مخان أملاخن سلطانوسي كابتيناتو identity زنقل سلا زخانة إذا قال أملاخن جزئ بهر تبرسن بعلم فللي يبلغ እግዚአብሔር ከዛረብ ከለኹም ቃል ኣብ ቃል እግዚአብሔር ንረኽቦ ኻንስ እግዚአብሔር አሜን ስሙ እግዚአብሔር ይባረክ አሜን ስለዚህ ክሳዕ ክንደይ እቲ ቃል አምላኽ ስልጣን ከም ዘለዎ በዚ ክድርግ ንኽእል ኣብ ልዕሊ ኩሉ ልክ ገዚና ንዓና መንበር ዝኸውን ዝሃበና ዝገርመኩም ዋረንቲ ዘለዎ ቃል እግዚአብሔር ጥራሕ አሜን ስለዚህ ኣብ ህይወትና ድሕሪ ሕጂ እንታይ ክንገብር ኢና ማለት እዩ ቃል እግዚአብሔር ክነጽንዕ ኢና نزقاومنا بقال እግዚአብሔር ክንረትዖይና አሜን በጌጋ መገድ ንኾስደና ዘል ቃል እግዚአብሔር ዳኸም ዝንዲሞ ዝብል መንፈስ ቅዱስ ከምዚልኒ ዝብለካሰብ
بقال እግዚአብሔር ማለት አብታስብ መንፈስ ቅዱስ አይዛረበን ገለ ይኮና we are Pentecostals احنا መንፈስ አምላክ ዝመላአና بتنبيت كنزارة بالنخل እግዚአብሔር كل زهابنا نزو كله جن قبل كل سلطان زلوا قال እግዚአብሔር يمو زخون أنت بس أنا بكال كوسدك يخدل يمو بقال እግዚአብሔር مرمر أبتي واتون كتري أدخلي حمالته بقال እግዚአብሔር أني عزنبر أبي واتو يرأي يمسكري بقال እግዚአብሔር أني عزينبر كأبي واتو يمسكري مالته هجمة بزحت غريقة خلنا أنا زسك فن نريء نجار مالتي ولا أصحدوا تسلمتي كنريء خلنا حج بزح بقى أبو أنقاطاتن قلنا الزارو بزح نجار بزح منفس قدس the spirit told me this the spirit told me this بزح نجار الزارو عرب أنا يتكلم خلو تريم ولا حد سجم يوم أبتم تعدوا ولا أبتم تسلم تريم خلو نتقال أملاخات كيرم زسنا هو نعم نتكلم على البرسبيتريان ولا كم على البابتيست كتريم وكله نتقال أملاخ ببايبل ستاد ملك سبخل خب أملاخ زوج سكالم بر من جرات حين برني زبل كان حزام كتسنا هو خلو خا تيوتهم كتريم خلها حجستي لما نجست أملاخ ذكرها خرو نحق دو زبلو حليتي أم حق أني عم دو زبلو سبعة يوم يمكن تيردات سلازم نحن هذا ما أبزق زيازي ببزح نجر رئي مالتي كم هزبي أما أنا بزح نجر زت حوا وصلنا قال أملاخ يطرح جنزته بقى أملاخ طرحينا خم تحس نقل نزق أملاخ إذن تلا كم هيرنا يو نزق أملاخ إذن تلا سيبنا يو خم تزبلو جياب هيرنا برخت كتونا إذا واحد يصير وسيل لنا زلنا تقال أملاخ كم تقال أملاخ سلزي بالعنا يون سلزي ترد أنا يون مغنيات إزي نبرخت كتونا على جياب هيرتسفات يلا there's nothing question تقال أملاخ أبقى أملاخ صنيعو كما قلتوا وقت تصنعو مودات نسين سعر غرمكو بأكل زرعنا يوم هو زرعنا ينقرانه وفس كنتس كم زل يزبل كم زل تيوتهم كاي مسكري جن أبطال أملاخ دويلو كوريعو خمت يسوس كريستوس حتى جالبا دقيس وزن برس قيلو كم فقار እግዚአብሔር كجبر حللون قبرون استأساس رسم نتقال أملاخ زل سنعجن كرتع كله لعلق وص كله رئينا علنا اسم እግዚአብሔር زتبار خير سلازي نتبب انتهي نتبب نتبب اسكول طببنيا انت عايز قبل زعوته يزهز امين زوعوا زي كونس سكسسفول زغبرو موداتا تصميمو دي خمتي علي زي بلا بقى تاتو اطرح راح يوصل نتبب حزبنا نبرخت كنكون بينا نتبب እግዚአብሔር عسبي كهبنا نتبب أبكن እግዚአብሔር دما تبعت كهلونا اسم እግዚአብሔር أملاك استبارك كابزلنا ينتسي